استغفر اللہ، استغفر اللہ۔ واجہ مارا ہفتگی ڈالا کشت گوشت کدی وارنے؟ اللہ مالکے، گراکی بسیٹی تو بے۔ استغفار وا، استغفار، استغفار، استغفر اللہ۔ برو بچا گیسا ٹپگائیں، اور ترا ڈال شکایتیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بنے، بنے واجہ بیگا، بنے۔ مولوی صاحب، ڈاڈ وش ئے، برابر ئے؟ الحمدللہ، جوڑ وش۔ حساب کش، یہ بچہ، اے چمپل ما پیری زرتگاں۔ سستگنتی۔ او نہ گد کلی، نہ گدان چو دری، چت شو۔ بس۔ چت بری حساب کش۔ وسرا گری۔ تو یک شخصی اور اتکا۔ سے جا، ہاں؟ اور یک موبائل لوٹگائیں، ہونڈا سائیکلے، او یک پارسلے۔ اوہو، مولوی صاحب، ما غریبیں مردمی ہم، ما شا کجا چہ بیاراں؟ چا منے لوٹگا نہ، شخص لوٹگائیں، ہمراہ لوٹگائیں۔ ہمراہ لوٹگائیں، بغیر اشان نو دگہ دم چوک دگہ نہیں۔ ہچ نبی شان چہ بغیر۔ اشان گڑا ما چتو، ما غریبی ہم، ہیر ما وام بدلی کناں، چہ برات۔ کجا بیاراں؟ اشان منی کرا بیا، تو کجا کاری ہے؟ تئی کرا۔ سر، ما ترا اجازت کنے گڑا۔ نو پاد داشتا کو۔ مولا بھائی، ٹھیک ہے، برابر ہے؟ شکر ہے، طبیعت وش اچھی بات ہے۔ زیادہ تو کمائی ہے، کتا بولا نہیں۔ شکر ہے اللہ، بلے خاص مرچاں دھندا نہیں یار۔ ہاں۔ ارے ملا، ملا نہیں، مردم تی حساب ملا اچھا یا نہیں۔ انو ما وتی برات گو ملا ہی کہہ رہے، شر ملا ہی، بلے ملا گو 1 2 5 پہ لوٹ گئے۔ او یا ٹچ موبائل لوٹ گئے یا پاچلے لوٹ گئے۔ نو شمنا گنجائش نہ کاں۔ ٹچ موبائلی، او 1 2 5 او دگہ چی، یا پاچلے او۔ یہ ٹھگی ملا ہے۔ ٹھگی، ٹھگی نہ ہے، اسی ہمراہی لوٹے گے، برے من نہیں دوگاں گرا۔ برے، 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 برے۔ اگر دروگ گرگ نہ بیتا ایشی ہے، برے۔ پاچنا و مرچی کاری بیتا، مرچی پاچن ہے گوشت، ہمیشہ ملا گونا کی سامان پیدا کے برو، جلدی جلدی برو۔ ہمیشہ مرچی ملا گونا تے۔ بلے، بلے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ مولوی صاحب، ما دگہ مردمے آورتا۔ ہاں۔ آ چیزانی بکس بندہ کنگا۔ شر، شر۔ اشیا برے تو بچار، اشی سسٹم یہ ہوں سک مریض نے۔ بس شر، استغفر اللہ، استغفر۔ اللہ تو جوڑ ہے، ماشاءاللہ۔ تو چی اتکگے؟ مولانا صاحب، من دستا بچار بارے چیچو سانگ لکھتا۔ سے، چار، پنچ۔ کجام نے من نصیب لکھتا، بادرا، جاگہ امکان، جاگہ امکانی نہیں۔ فی الحال انی ما ہچ گندگا نیا۔ مولا شی گنجائش تک سور بند۔ یہ اچھی تو بینتی ہے، یہ غریبیں مردم تر نان بھی ورگا نہیں۔ اوہو۔ سکیں غریبیں مردم، فی الحال انی ما ہچ گندگا نیا۔ مولا اے نہیں۔ اشی روزگار نہ ہو۔ استغفر اللہ۔ روزگار ہے۔ ادا جی راو داری ہچ نہیں، ہچ نہیں۔ والے پیدا کر۔ اے مولا شی چک کے۔ تو میں نے مطلب کو ٹک دی نا۔ ٹک گئی ہے۔ وہ سائیکل ہے، موبائل نام کے کوئی مولا ٹک گیا۔ ٹک گئی، دیکھ۔